دین مئے شمئے مارا شمارا عظیم اخلاق ءَ سکارینی۔ اگاں ما ہمشاں بزیریں تو مئے مسلمانی و براتی چاگرد و ماحول درو وش و گل و شادان با۔ اگر اشان خلافا بکنیں تو آئی توکا بازیں خرابی کیت ایں۔ دیم حدیث، عظیم حدیث، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا ولا يبع بعضكم على بيع بعض وكونوا عباد الله إخوانا، المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره، التقوى ها هنا، ويشير إلى صدره ثلاث مرات مرار. بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم، كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه، أخرجه مسلم۔ تو اے حدیث عظیم حدیثے، ادا مسلمان یکے دومی حقوق کہ ہستیں آ بیان کتا۔ اور لہتے انچیں بدیں اخلاق بیان کتا کہ تاکہ ما شما اشاں بہ بچیں، تاکہ مئے اے توکا در بیائیں اے بدیں عادت و خرابیں اخلاق۔ اولی چیز واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تحاسدوا، کہ حسد مکنے۔ حسد ءِ بارہ حدیث پیسرا گوشتوں، شرح تفصیلی آ یستے بیان بیتا۔ لا تحاسدوا، حسد مکنے۔ حسد ہمشیں کہ اللہ تعالی یک مردمے سرا انعام کا، یک چیزے دنتے اور تو دلا وش نہ ہے کہ اشیا پرچی رست۔ اشیا پرچی رست۔ اللہ عزتی داتا تو دلا وش نہ ہے پرچی چو چی احترام کنا عزتی ہا۔ اللہ مسئولی کتا، ای درجہ داتا، شریں کاری داتگی، شریں تجارتی داتگی، یا ای جند شریں، چک شراں، تو حسد کنے دل توکا کہ ای پرچی کہ استیں، ای ڈولائیں۔ یعنی دل توکا ہمیں تمنا کنے کہ بایدیں چو مہ بتیں۔ یا تمنا نہ کنے، نہ لوٹے، بلے وش نہ ہے۔ ای ہوں اش توکا کہ حسد توکا کیت ایں۔ حسد جائز نہ ایں۔ پرچی حسد معنی ہمیں ڈولا خرابیں کہ ای چیز اللہ نیمگا کایاں۔ یکے رزق بازیں، یکے تجارت برکت ماں، یکے اللہ ترقی داں دنیا لحاظا، اور یکے کہ استے اللہ تعالی درجات ہر یکے بستر کاں۔ تو ای اللہ نیمگا آیاں، ای اللہ فیصلہ ایں۔ وقتی کہ تو وش نہ ہے دلا، معنی اشی کہ تو اللہ فیصلہ وش نہ ہے، اللہ فیصلہ وش نہ ہے۔ چمستا ای حسد خطرناکیں گناہے۔ اللہ نبی فرمائے حسد مکنے۔ ولا تناجشوا، نجش مکنے۔ نجش معنی ہمشی کہ سودائے توکا وسرا زیادہ ہی مکنے اور تی مقصد آئی زیرگ نہ ایں۔ مردمے گاڑیا، مثلاً گاڑی بہا کنگائیں، گوشگائیں کہ اش قیمت انچکیں۔ نو تو کائے کہ استیں آ مرد زیرگائیں، تو قیمت آئی گا زیادہ کنے۔ تو ای قیمت زیادہ کنے، تئی مقصد زیرگ نہ ایں۔ تئی مقصد ہمیں مردم کہ زیرگائیں تی، تو گوشے بلے ای نہ زیرتے۔ اشیا گوں تئی تعلق شر نہ ہاں، دشمنی ہا، وش نہ ہے، سمجھے نا، ناراض ہے۔ تو وسرا چہ وت نیمگا ای قیمت زیادہ کنے، تو زانے چد گیشترا نہ زیرتے۔ تاکہ ضرر و نقصان برسی اشیا میں زیروکا۔ ای یک صورت ہے۔ دومی صورت ہمشی تاکہ فائدہ برسی ہما بہا کنوکا تئی سنگتیں۔ سمجھے نا؟ تاکہ بلے آیا بہا گیشتر فائدہ رسی اور تئی مقصد زیرگ ہم نہ ایں۔ دگہ یکی زیرگائیں بل تو وسرا قیمت آئی زیادہ کنے۔ ای جائز نہ ایں۔ پرچی کہ اش توکا یک قسم خیانت ہا، غش ہا اور دھوکہ ہا، نقصان و ضرر ہا دومی برات سرا۔ تو ای چیزا بایدیں مکنے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائے۔ ولا تباغضوا، اور یکی دومیا بغض و عداوت دل توکا مدارے، یکی دومیا کینگ دل توکا داشتا، یکی دومیا، ای عام مسلمان حق ایں۔ عام مسلمان ہمینچو کہ تئی آ نزدیکیں، ہمینچو زیادہ آئی حق گیشتر بی۔ مثلاً جنین سرا حسد کنگ، اشی گناہ گیشتریں چہ عام حسد کنگا۔ وتی برات جندے حقیں برات سرا حسد کنگ، اشی گناہ گیشتریں چہ دومیا۔ ہمیں پیما وتی مات پت سرا، تو ای ہمیں ڈولا ہمینچو نزدیکتری بی آئیے ای گناہ پدا گشتے اضافہ با۔ ولا تباغضوا، یکی دومیا حقد و حسد مکنے، دل توکا بغض، کینگ، دشمنی، اے دل توکا بایدیں مبیت۔ اور ہما کارا ہم مکنے کہ آئی وجہ چہ بغض و عداوت پیداگ بی۔ ولا تدابروا، اللہ نبی فرمائیں تدابر ہم مکنے، یعنی یکی دومی پشتا مامدیت مرے، زہر مبے، زہر مبے یکی دومیا۔ اے پیداگیں راہ، آؤں پیداگیں، یکی انگور رو، یکی آنگور رو، چیا؟ پرچی سلام لوٹی، زہر آئی گوما۔ نہ، اے چیز جائز نہ ایں، حرام ایں۔ اے مسلمان ءِ حق ءِ خلاف ورزی ایں۔ ولا يبع بعضكم على بيع بعض۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں دیما کہ یکی سودا سرا تو سودا مجاں، یکی سودا سرا سودا مجاں۔ یک چیزے ما بہا کو، یک گاڑی مثلاً آ 500 ایں، نو تو کائے ہمے کہ زیرگا انت، تو گوشے کہ اے 500 ءَ، ایشی ترا گران ءَ داتا، من ترا 400 ءَ دیاں، من ترا 400 ءَ دیاں۔ تو آہانی ہمے ودموتی سودایا کہ ہستے آئی تہا دور کنے اور سودایا پروشے، اے جائز نہ ایں۔ پرچی کہ اشیا چہ حسد، اشیا چہ بغض، اشیا چہ کینگ پیداک بی۔ تو بلی ہرچی کہ اللہ تعالی ہر کس یکی دومی بارا، یکی دومی سببا چہ روزیگ داں، رزق داں، آئی بہا کنگا ایں، بلی بہا کن۔ سمجھے نا؟ تو آئی بہا و سودا سرا وتی سودایا مکاں، اے جائز نہ ایں، حرام ایں۔ وکونوا عباد اللہ اخوانا۔ اللہ نبی فرمائیں، درو برات بہ بے، درو برات بہ بے ودمتا۔ تو مسلمان کہ ہستیں ودمتا برات ایں، ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، المسلم اخو المسلم، مسلمان مسلمان برات ایں۔ دیما واجہ فرمائیں، لا یظلم، مسلمانی تقاضا ہمشیں کہ لا یظلم، آئی سرا ظلم مکن۔ ظلم ای بارہ ہوں پیسرا حدیث گوستاں کہ ظلم ہمشیں کہ تو یک آئی سرا اعتدا بکن، زیادہی بکن، یا کہ آئی حقی تئی گورا استے آئی مدے، یکے تئی کرا مزدوری کتا تو آئی حقا ندیے ورے، ظلم ایں۔ یا کہ تئی مال گون نہ ایں، وسرا تو گوشے کہ ای جاگہ منگی، ای تو برتا، سمجھے نا، آئی سرے دیے، تو ای ظلم، ظلم باز کہ استیں درجات استاں۔ لا یظلم، ظلم مکنی، ولا یخذل، اور ہمیں پہ واجہ فرمائیں کہ یکی دومیا ہما جاگہ کہ مدد ضرورت براتا، اودا آئیا یلہ مکن، اودا آئیا یلہ مکن۔ یک جاگہے یک مظلومے، مثلاً آئیا یک مردمے یکی زمین نہ برگائیں، اور تو معلوم ہے کہ یہ زمین ہمیشی ہے کہ غریب ہے، اور یہ چیز ثبوت گما ہستاں، تو پکا زانگائے، نو آ ظالم آئی زمین نہ برگائیں۔ مستریں طاقت ہا، قوت ہا، سمجھے نا؟ ہر لحاظا یہ غریب ہچ نہ وش نہ کن۔ نو محکمہ ترا لوٹی، اشی وجہ شاہدی بدے، تو نروے شاہدی نہ دیے۔ حالانکہ تو زانے، ترا علم ہا، یا کہ است نزان آ دگہ گپے، بل تو زانے کہ یہ زمین پکا ہمشی ہے گے۔ تو ہما گواہان تو کو گون ہے گو، بلکہ تو آئی شاہدی نہ دیے، گواہی نہ دیے، اشمان اشیں کہ تو آئیا خذلان کنگائے مسلمانے۔ باید انت تیسرا ضروری ہیں کہ تو مسلمانا آ جاگہا کہ ترا قدرت و گنجائش ہا، آئیا مدد کنگے حق ہیں، آ جاگہ یلئی مکان۔ ولا یحقرہ، اور دیما واجہ فرمائیں، عظیم حدیثاں، یہ بلاہیں اصولاں، میں یک شمے واسطہ، میں دینا، میں ربا، مارا شمارا یہ حکم داتا۔ حقیر مکان، حقیر مسمجھ دومی براتا۔ حقیر یعنی کمتر۔ ذات لحاظ پلانی، پلانی ذات، یہ کم ذات ہے، سمجھے نا؟ یا کہ دیوان تہا، ای حقیر و ذلیل مکان، ای خراب مگوش۔ چو مبی کہ ہمیں لفظ کہ تو گوشگا ہے، آئی وجہ چہ آئی بے عزتی بی۔ لا یحقرہ، ای حقیر و کمتر مکن و مسمجھے اور مکنے۔ التقوی ہا ہنا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا اشارہ کو وتی سینہ نیمگا، وتی صدر نیمگا، فرمائیں تقوی، تقوی، اللہ خوف، اللہ ترس ادائیں۔ ای جاگہ اشیں۔ شما نام اشیں کہ تقوی بنیاد آ کجا؟ دل تہا انسان ہے۔ کہ اللہ ترسی، کہ نہ ترسی، اے دلائیں۔ اللہ رب العالمین ہمینچو ترس دل تہا زیادہ بی، ہمینچو انسان نیک اعمال کن۔ ہمینچو ترس خوف اللہ بی، ہمینچو آ خرابیاں چے بچی۔ و یشیر الی صدرہ ثلاث مرار، سے برا واجہ ہمیں ڈولا گوش، تقوی جاگہ اے سینہ آ دلیں۔ تو مانا اشیں کہ بترس چہ اللہ رب العالمین۔ اشی مانا اے نہیں کہ بعض مردم گوشی کہ خرابی وقت کنائے، تو خرابی مکن، گوشی آ تقوی کستیں دلائیں، سمجھے نا؟ تقوی دلائیں۔ شراب ورگائیں وجہ اے حرام جائز نہیں، گوشی تو بلے آ تقوی انسان دلائیں، سمجھے نا؟ نہ، اے تقوی نیستیں۔ اگر تقوی بتیں، گڑا حرام نہ کو، گڑا حرام نیمگا نہ شوت۔ اے وترا وت دھوکہ دیگا۔ دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم، کہ خرابی، ای خرابی مسلمان واسطہ بس ایں کہ دومی مسلمانا حقیر بسمجھی۔ یعنی ای گناہ بس ایں، بلاہیں گناہے۔ دومی مسلمانا براتا، چاہے تی قوم ایں، قوم نہ ایں، چاہے درآمد ایں، بلے مسلمان ایں، آئی ہچبر کہ استیں حقیر و کم مسمجھ چہ وتا۔ کل المسلم علی المسلم حرام دمه وماله وعرضه۔ آخری گپ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث بیان فرمائیں، مسلمان، مسلمان سرا حرام ایں چی؟ دمه، آئی خون۔ یعنی مسلمان واسطہ جائز نہیں کہ دومی مسلمان بکشی۔ کشگ کہ استے حرام ایں۔ وماله، آئی مال حرام ایں۔ مالا آئیگا دزی مبر۔ دزی کنے یا کہ امانتی تی کرا ایر کتا، امانت توکا خیانت کنے، پدا گوشے تو چشیں چیز ایر نکتا منی کرا۔ امانتا ورے، ای مال ورگے۔ ہمے پیما دھوکہ ذریعہ تجارت کنے کہ استے آئی مالا ورے۔ اے حرام ایں، جائز نہ ایں۔ یکے دومی مال ورگ مسلمان ایں۔ وعرضه، ہمے پیما آئی عزت، عزت ہوں یکے دومی سرا حرام ایں۔ آئی بے عزت مکن دومی مسلمانا، آئی عزت و آبروئے خیالا بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ توکا حج میدان، حج روچاں، حج ماہیں، واجہ ہنچو کہ پیسرا ما ہمے گپ جا، واجہ فرمائیں کہ اے کجام روچیں؟ اے کجام ماہیں، کجام ملکیں؟ صحابہ خاموش بوتاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے ماہ حج ماہ نہیں؟ صحابہ گو بلے۔ گوشی اے حج روچ نہیں؟ گوشی حج روچ ایں۔ اے مکہ مکرمہ نہیں؟ گوشی مکہ مکرمہ ایں۔ یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا فرمائیں کہ مسلماناں ہنچو کہ اے روچ، اے ماہ، اے جاگہ اللہ عزت داتگاں، چد و گیشتر ہنگا یکے دومی سرا مسلمان عزت کنگ اور آئی مال حفاظت اور آئی مال نورگ، احترام کنگ، آئی خون کستیں، اے درو کشت خون، اے ہمے ڈولا حرام ایں۔ یعنی مکہ بیت ڈولا، ہنچو کہ مکہ ما شو رویں، اودا کس ہچ نہ کن کہ مکہ ایں، احترام جاگہ ایں۔ حتیٰ کہ اگر تو یکے خراب گوشی تو ہچ نہ گوشے، تو گوشی حج ایں، سمجھے نا؟ ہمے ڈولا ڈنا مسلمان واسطہ ہمے ڈولا بایدیں یکے دومیا مسلمان بہ بی۔ تو اے حدیث عظیم ایں، حدیث منی برات و عزیزاں بلاہیں مہم حدیث ایں کہ اشتوکا یکے دومی حق بیان کتا، اشتوکا اے بیان کتا کہ مسلمان یکے دومی برات ایں، اور اشتوکا ہما چیز بیان کتگاں کہ آ مسلمانی براتی خلافاں کہ چاہ مردم بایدیں ببچی۔ تو اے عظیم حدیث، اللہ رب العالمین عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔